بسم اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ ماشاءاللہ، اڄ اساں ڳالھ کریندے پئے سعودیہ دے وچ ٻیٹھے تے، مدینہ منورہ توں۔ اے لوگ پردیس بھڄ پن اتھوں کر۔ ہݨ کجھ میݙے رشتے دار وی ہن، میکوں تنگ کیتی کھڑن۔ ویزا گھن ݙیو، ویزا، ویزا، ویزا۔ او ویزا سعودی کول گھنو تے 10,000 کوں بݨ پوندے، 8,000 کوں۔ خرچہ مرچہ کر تے 10 لکھ دا ویزا آ پوندا ہے۔ اتھاں آ تے ول ہݨ دست و گریبان تھئے کھڑے ہوندن۔ بھئی ساکوں لٹ گھدے تھی، ویزا سئیں اتنے دا ملدا پیا ہے، 2,000 اوندے فیس ہن، 1,000 بھیجݨ دا ہے۔ او جیہو جیہے بندے لڳدن۔ میکوں 11 سال تھیندے پئن ماشاءاللہ، میں ہک بندے کوں ویزا کائنی ݙتا وی، ہیں وجہ کولوں، اپݨی عزت کوں خراب کرݨ دی خاطر۔ با انہاں کوں اتھائیں کہندے، بابا ٹھیک کھڑے وے تساں۔ جیڑھا اتھ کے رہے، او اتھ خوش ہے، جیڑھا اتھ کے رہے، او کہندے میں ݙاڈھا پریشان ہاں۔ اتھوں والا مجبور ہے، پچھاں ونڄ نہیں سڳدا، قرضے چا چا تے۔ اتھوں والے کہندے بھئی اے تاں کمتی پئی ہے اتھاں کر۔ اتھاں بڑے مسائل ہن بابا۔ اتھاں پاکستان دے وچ کوئی کاروبار کرو، کوئی زمیندار ہے، زمیندارا کرے ماڑا موٹا، نال کوئی جانور شانور والا کم کرے، نال کوئی ٻیا چھوٹا موٹا کم لاوے، ٻہوں اچھے کم ہن ماشاءاللہ۔ میݙے ہݨ بھائی ہن، میکوں آکھن ویزا گھن ݙے، میں انہاں کوں ویزا کائنی ݙتا۔ او چار پنج ڳائیں کیتی کھڑن ماشاءاللہ، او 40، 45 لیٹر ݙودھ وچیندن، 130 روپے چوندا پیا ہے۔ او سعودی دا 100 ریال بڑھدا کھڑا ہے ماشاءاللہ، الحمدللہ۔ تے ایویں کوئی جیڑھے راہندے پئن بھرا ڈھیر عرصے کولوں، کوئی پچھاں دی سوچو، پچھاں دی۔ اتھائیں کرے کماؤ کہ تھوڑا تھوڑا کر تے پچھاں بڑھاؤ اوکوں۔ اتھاں 10 سال بعد ونڄو، 15 سال، 30 سال بعد بس خالی منگری گھن تے گھروں وانوں تھی ونڄ کھڑا ہوئے۔ میݙا ہک دوست ہئی، او اتھاں کر 25 سال لا تے ڳیا ہے، 25 سالاں توں بعد جیڑھا گھر ڳیا ہے، بھراواں نال حساب کتاب کیتا تے اوں آکھیا، تیݙے ٻالاں کوں سکول اساں پڑھیندے رہے سے۔ تیں گھلا کیا ہے ساݙے کول؟ اساں فلاݨا قرضہ لایا تے، ابلا قرضہ لایا تے، قرضے سارے تیکوں سعودیہ بھیڄا سے تھئے ڳئے۔ اے اساں قرضہ ہی تیکوں بھیڄ تے تھئے پئے اتنے دیگر۔ تیݙے ٻالاں کوں پالی کھڑے سے، سکول پڑھائی کھڑے سے، تیں کیتا کیا ہے دیگر؟ او حساب کتاب کر تے ماشاءاللہ خیر نال آپدی گھر والی کول ڳیا ہے۔ اوہ گپ شپ لڳی، اوہ کہ تیں کیا کیتا ہے حاجی صاحب؟ 10 سال، 30 سال جو لا آئے اتھائیں کر، تیں ساݙے کیتے کیا کیتا ہے؟ او چپ کر تے گھروں نکلے، ٹکٹ گھن تے تھی پڄے سعودی عرب وچ۔ اوں آکھیا، اچھا، بھراواں کول ڳیاں تے کجھ کائنی کیتا، انہاں آکھیا، رن کول ڳیاں تے کجھ کائنی کیتا۔ ہݨ کجھ کر تے ول آساں۔ او پتہ لڳا ٻیلی سعودی آیا کھڑوتا ہئی۔ او اتھوں غریب ڳیا کوئی چار ݙینہہ چھٹی کٹݨ واسطے۔ اڳلے جیڑھا حساب کتاب کرݨا شروع کر ݙتا، اوں جو پچھ گھدا، بھئی میں اتھے کر کھڑا رہ ڳیا، ہݨ حالات تنگ ہن، میں اتھ کر آیا، کوئی 2 روپے وی کائنی میݙے کول، تساں اتھے کوئی بڑھاؤ جوڑو بھائی۔ جوڑے اتھ کر کھڑے ہن، ماشاءاللہ، او موٹر سائیکل تے چڑھے ودن، او بھرا جیڑھا سعودی عرب ہوندا ہے۔ تے میں امید کرینداں تساں جیڑھا اتھائیں دی سوچو، اللہ پاک تہاکوں ساریاں کوں اتھے مدینہ منورہ گھن آوے، سوہݨے دی زیارت کرو۔ ہاں، اے اڄ دا دور جیڑھا ہے، اے ایسا دور گزردا پیا ہے، جیڑھا کوئی بھرا سعودی آوݨا چاہوے، یا تاں او کوئی کمپنی جاب کرݨا ڄاݨدا ہووے، تعلیم اچھی ہے، او سب توں پہلے تاں او کوئی انجینئرنگ دا کم کریندا تاں بیسٹ ہے، اوندی اچھی سیلری ہے، 8-9 ہزار روپیہ کوئی سیلری ملدی ہے۔ ݙوجھی ڳالھ تے سیفٹی ماسٹر دا کم بڑا بہترین اڄ کل چلدا پیا ہے شرکیاں چ۔ تقریباً 4500، 3500 کول گھن تے سٹارٹنگ 4500، 5-6 ہزار دی کر میݙے دوست گھندے پئے ہن۔ اے بڑا بہترین کم ہے۔ تے ہݨ شرکیاں چ سیلری وی صحیح ملدی ہے پئی ماشاءاللہ۔ ہݨ ٻاہروں والے کم نہیں رہ ڳئے لوکاں کولوں۔ نہ لٹیجو لوکاں کولوں، او ویزے ݙے تے ول اوہے کھلدے اوہے ہن جیڑھے تہاکوں ویزے ݙیندن۔ او اپݨے پیسے پورے کر گھنن، 5-6 مہینے بعد تہاکوں جیڑھا دھکا ݙے چھوڑیسن، بھئی ہݨ آپ کماؤ تے کھاؤ ودے۔ نہ اوں غریب کوں ٻولی آندی ہے، نہ کجھ ہوندا ہے۔ او صرف ݙیکھدا اتھائیں کہ چٹے کپڑے پئی ودن تے موٹر سائیکل تے چڑھے ودن حاجی صاحب، نال ݙو چار تکیے لئی ٻیٹھے ہوندن ٹیک۔ اوکوں اے کائنی پتہ حاجی صاحب جیڑھا کریک چلا چلا تے ختم تھیا ودا ہے، اوندا پیچھا ترٹا کھڑوتا ہے۔ ابا اتھاں کر جیڑھا نا کوئی سسٹم لاؤ، سسٹم۔ میکوں 10 سال تھیندے پئے اتھیں کر، میں کوئی ہک پنگے چوں نکلدا، ٻئے چ پئے وینداں، پچھاں ویندے، پچھاں ویندے۔ وئی اے ڳئی شئیں جو پنج ست بڑھا کھڑے ہن، چھوٹے وݙے 10، 12 ڈھور تھئے کھڑے ہن۔ تے اللہ خیر سکھ رکھے انشاءاللہ۔ پاکستان بڑے بہترین کاروبار ہن۔ بندہ کوئی جیڑھا اے سرف صابݨ دا کم شروع کر ݙیوے یا کوئی اچھا کم کرے، جتیاں دی سیل مینی شروع کر ݙیوے، لکھ 2 لکھ کول بندہ کم شروع کر گھندا ہے۔ ٻئے کافی سارے کم ہن ماشاءاللہ۔ آپدے ملک وچ کھڑا ہوندا ہے بندہ۔ اتھاں کرا تے 10 لکھ تساں او لٹوا ویسو، ول تہاݙی کاماں کانی بݨسی۔ ہݨ تھوڑی ݙیہاڑاں پہلے میݙے ہک ملݨ والا ہے، میݙے اپݨے گاؤں دا ہے، آیا ہے بندہ، او 5-6 لکھ روپیہ بھر تے آیا، کوئی 3 مہینے مک ڳئے، کاماں کانی بݨا ہݨ۔ ہݨ ختم کیتی ودا ہے۔ ہݨ پچھلا نال لڑدا کھڑا ہے، او ویسی ول کیس تے کوئی 5-7 لیسی ماشاءاللہ، کوئی 3-4 لکھ اڳل پوسی۔ میں امید کرینداں تساں کوشش کرو، تھئی پاکستان دے وچ کے کاروبار کرو۔